السلام عليڪم يا علي مدد سنگت مان آهيان اوهان جو پنهنجو سجاد مکڻي جيئن ته هي اسان هڪڙي باغ ۾ آيا آهيون اسان جي شهر جي ڀڪ ۾ ئي آهي سو گرمي به وڏي آ وڏي گرمي آ سنگت وري جيڪو آ چيو ته هلون پوء اسان به نڪري پياسي گرمي نه ڏٺي سي نه ڏينهن ڏٺو سي نه اس ڏٺي سي هي اسان جو دوست آ اسان جي ٽيم جو آهي مقصود عرف مڪ مٺو مٺو ائين نه مٺو ۽ هي آ منهنجو يار جو پٽ جيڪو منهنجو جوڙيوال آ نديم رضا بخاري هي ان جو پٽ آ جنيد عباس هاء ڪر چه خوش آهيو چوين چه خوش آهيو چه خوش آهيو گرمي وڏي آ هتي ۽ هي اسان جو دوست آهي جيڪو مون سان گڏ هوندو آ منهنجو جوڙيوال آ نديم رضا بخاري هي پنهنجي شوٽنگ ڪري رهيو آيو آ جيڪو آ جو ٽڪ ٽوڪ تي وڊيو ٺاهي ٿو مون کي لڳي ٿو سائين ٽڪ ٽوڪ جو ئي وڊيو ٺاهي ٿو سو مان چيو دوستن کي ٻڌائي ڇڏيان اسان هن هڪڙي باغ ۾ آيا آهيون وڏو مزو آ هن باغ ۾ وڏو باغ آ وڏو ڏسو ٿا وڏو باغ آ ماشاءالله ۽ هي اسان جي سائين جي جيڪو آ نديم رضا بخاري جي بائيڪ آ جنهن تي اسان جي چينل جو نالو لکيل آ Sindhu H D T V YouTube channel سو هتي انبڙيون به آهن مانجي خيال ۾ انبڙيون هونديون توهان کي مان ڏيکاريان ٿو پٽي جيڪو آ جو مڙئي مان چيو ٿي وڃي سنگا سان ڪاچاري انهي بهاني هي ڏسو ٿا هي انبڙيون آهن وڏو مزو آهي هن باغ تي ڏس اڃا ننڍيون آهن ڪچيون آهن ٿوريون وڏيون ٿين ته هاڻي موڪليندا ري هي مانجو يار جوڙي وال ڏسو الائي ڪهڙي خفي ۾ لڳو پيو هاء ڪر با هاء ابا هيڏي ڏسو گرمي آ ڪيڏي گرمي آهي پگهريا بيٺا آهيون توهان دوستن کي کلائڻ جي لاء ويڊيا ٺاهيون ٿا اسان کي جيترو به ڏک هجي پر اسان جا دوست خوش هجن توهان جي خوشي ۾ اسان جي خوشي آ بابي کي چوان ها ها خوش هجو الله آباد ڪندو وي اسان ويڊيو ٺاهيون ٿا پنهنجي بجي پنهنجي بجي موڪلينداسين پنهنجي بجي وري توهان اسان جو انتظار ڪجو ائين نه ته وري پنجين بجي پيڪيج به نه هجن وي. ٽڪ ٽاڪ تي پنجين بجي فڪس جيڪو آ وڊيو ايندو آ نديم رضا جو منهنجو جيڪو حال آ توهان سنگت جي آڏو پيش ڪندا آهيون ۽ ڏسو ٿا وڏو باغ آ ماشاءالله وڏو باغ آ هتي وڏو مزو آ انجوائي ڪرڻ ايندا آهيون اسان هتي اڙي انجوائي ڙي. اڙي اهو ئي سمجهي ويندا ٺيڪ آ پوء هاڻي جيڪو آ هلون ٿا.